السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب دی ویڈیو تسی رہے چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اے بھائی ہن جنہاں چکسواری بازار نئی دکان رکھی ہے، اے پورا اپنا تعارف بھی کراساں، نالے گل بات کرساں کہ کیہڑے خان صاحب اس کی نال بدتمیزی کیتی ہے، مارنے دوڑنے سا۔ جی السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ جناب، کیا مسئلہ ہوئی گیا؟ میں سر دکان اندر کم لگیا، میری 15 سال تو دکان ہے۔ جی۔ 15 سال ہوئی گئے۔ میں کسے کی ماڑا شیشہ لگیا ہے، میں کسے کی تکلیف نہ دینا، کسے میں غریب آدمی اپنے جان کے کھانا۔ جی۔ تے موسیٰ خان پٹھان ہے اتھا جناب چکسواری ساڑے لوہے نی دکان رکھی۔ جی۔ اس نے بھائی دوئے نے موٹر سائیکل، می نہیں پتا کیہڑے بندے نا موٹر سائیکل ہے، دوئے بھرا تے می گالاں کڈیاں نے، می مارن پے نے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں نسیا اتھوں، می مارن پے۔ بندے ماڑے کول گواہ نے۔ غریب بندے اتنی، میں بھی دکاندار ہاں، میں بھی اتنی دکاندار ہاں، میں بھی دکاندار ہاں، انہاں ماڑے نال زیادتی کیتی ہے۔ تساں کا ناں ہے؟ میں نوید گوندل ناں ہے۔ نوید گوندل۔ تے رونا کی ہے یار، انصاف لبسی انشاءاللہ۔ تھانے گیا، درخواست کرائی ہے؟ میں جاساں تھانے درخواست۔ تو جا تھانے درخواست کرا، انشاءاللہ تینوں انصاف لبسی، ٹھیک ہے؟ میں دکاندار ہاں، ہور بھی دکاندار ہیں، انہاں ماڑے نال زیادتی کیتی ہے۔ ٹھیک ہے۔ میں ہن جاساں تھانے درخواست دیساں۔ اچھا۔ تو جے کہ درخواست دے، رونا، انشاءاللہ تینوں انصاف لبسی، کیا کرنے یار؟ انشاءاللہ۔ ماڑے گاہک بیٹھے نے، انہاں ماڑے نال زیادتی کیتی ہے۔ ٹھیک ہے۔ موسیٰ خان پٹھان، اس نے بھائی نے دوئے۔ میں اپنی جان بچائی تے تو نسا۔ بھائی ناں پتہ ہی نہ دوواں نا؟ جی، ناں کوئی نہیں پتا، موسیٰ خان نے بھرا نو دوئے۔ بندے گواہ نے ماڑے، جنہاں اے بیٹھے نے، جنے پچھو گالاں کڈی، دوئے بھرا مارن، میں بھی دکاندار ہاں، یار، 15 سال تو کرایہ دینا۔ چلو 15 سال تو میں رہنا ادھر، کرایہ دینا میں۔ انشاءاللہ بھائی، انصاف اتنی زیادتی بھی نہیں ہونی چاہیے، اتنی دور پاسا بارڈر سپورٹر چکسواری نہیں ہے۔ تے اساں کی پٹھان اتھے مارن، اساں زیادتی ہے ساڑے نال، وہ بہت بڑی زیادتی ہے۔ چلو ناظرین، ساڑی ماڑی عرض ہے تھوڑی جی، ایس ایچ او صاحب ساڑے راجہ لگے نے، اللہ زندگی کرے انہاں نی۔ اللہ صحت دے، جتنے ساڑے لگے نے محکمہ سرکاری، اساں انہاں نی قدر ہے، اساں بازیگر بندے ہاں، اساں کی پوڑنے ہی کوئی نہیں، اللہ زندگی دے، اساں کوئی غلط کم کرنے ہی کوئی نہیں، لیکن میں دکاندار ہاں، ماڑے نال زیادتی نہ کیتی ہے دوواں بھراواں۔ ماڑے گاہک نہیں تکے نا جناب، اتھاں مکی سو مارنے، میں اتھوں نسیا باہر، اے مارنے دے پے دوئے بھرا مکی، موسیٰ خان نے بھائی۔ اچھا۔ جی، آ بندے ماڑے پچھی رہے کیا گل ہوئی ہے۔ جی بھائی جان، تساں اتھا موقع تے سو؟ ہاں جی، اساں موقع تے ساں تے اتھے بندیاں نے گالاں وی کڈیاں نے تے باقاعدہ مارن نوں وی پے نے۔ تساں انہاں نے کیا لگنے بھائی نے؟ اے ماڑے دوست نے۔ اساں دوست ہیں انہاں دے۔ اچھا، دوست آ۔ کم کر رہے ہیں اتھے۔ اچھا، اچھا، جی۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ہاں جی بھائی جی، تساں وی کوئی موقع جی، اے وی دیکھیا گیا، فضول گالاں کڈ کے گئے نے۔ موٹر سائیکل وی اپنی نہیں سی، تے کسے کسے دی موٹر سائیکل سی، چلو، موٹر سائیکل اللہ خیر کرے۔ اچھا، ہن ناظرین، میں یہ گزارش کرنا کہ اگر دوسری پارٹی اپنا موقف وی سناسی تاں وی انشاءاللہ حاضر اپنا نمبر لکھساں۔ تابعدار۔ تے باقی گل ہے، موسیٰ خان صاحب وی گزارش یہ کرنا کہ خدا را کوئی خدا را خوف کرو، تساں وی غریب بندے ہو، محنت کرنے پے ہو۔ تے باقی جو بھائی جان تھانہ کھلا ہے، تساں درخواست کرو یا نہ کرو، تساں دی مرضی ہے انشاءاللہ۔ تے انشاءاللہ اگر تھانے درخواست کری، انصاف لازمی ادھر میں دکاندار ہاں، ماڑا انصاف ہونا چاہیے۔ میں سارے دکاندار، اساں 15، 15، 16، 16 سال کے رہنے ہاں۔ میں تاجراں کے بھی دعا، میں تو گل کرنا، سارے تاجر جتنے نو، میں اپنے تاجراں نے بھی گل کرنا، خصوصی میں گل کرنا جناب اپنے، کیا نام ہے، اے دوئے مٹھیائی والے، کیا نام ہے انہاں نا؟ چاچا جان۔ چاچا جان نال بھی گل کرساں، بارڈر سپورٹر اساں اتنی، میں قسم خدا نی ماڑے نال زیادتی کیتی ہے۔ چلو انشاءاللہ انصاف لبسی، رو نہ سن، ٹھیک ہے؟ بس ٹھیک ہے۔ انشاءاللہ بہتر جزاک۔ میں انصاف چاہیے بس، اور کچھ میں اپنی ہوش حواس نال انٹرویو دیتا ہے۔ میں انٹرویو اپنے ہوش حواس نال دیا، میں پاگل ہاں، میں انٹرویو صحیح ہوش حواس نال دیتا میں۔ ٹھیک ہے، جزاک اللہ، جزاک اللہ۔